قصر ما وقوين بنو هم بالبساقة ما حارانا كل جي في جيران ناكتاس ما تدوين بيلا دلن إلا عيشا آنين إيب برصا آنين إيب هادينا ما إقوى ما إدقوى قولي إسلامي لا جوا هادرتان قولي نوو يقصاب برصا waa iyo sabaxsada guri ma heesti gabadheeda dad islaameed oo geeyay la noosha ani guri islaameed amaanta ku noolahay meela saaxda ma heesti guri ay waa iyo sabaxsada asaga dhex jeefo waa iyo sabursada ma fahantay nafsadeeda aan ula baqay xasna kan ama ku dira ma fahmino haddana maanta la caawo ugu heesta arciira u dhibarawa lacagti ma qasta waca ahooyo waca adeerko waca gabdha saaxiibna ho waca wiilal waxa anay koosr ma waqabin bano han bilbisa qaba haarana kuli jiif jiraan naqtas ma qabi jirin ma fahante alaabteedna eeda dhigatay naqtas ma waqabin baane anay haaran mu uu nin kunto sano jiro oo aabe ku faa inoo ilmaanta ku faaro oo ino xaraana koosir ku qaraanka iyo lacagta oo waay iyo u quwad ala mataya imara lecture homes limited hoygu waa muhiime hanti yeelo imara lecture homes limited hoylaantu waa habaare horu gaar imara lecture homes limited aad harsatide halkaagu hadhaafo hoy kire ah kurbidiisa هرا الله سعداي هكا هارين أساقاقا إمارة لكجري هوميس ليميتد ويهوي هكا هارين أساقاقا أفرت على المانت هدي إينا شي شانكونا دولارا كوسر كرابا شانكونا دولارا كرابا هوي دا سيداد كونا نيب هيا بقالي سيداد انكي ياو ألابي كون يطي شايفه كون قدطي تيفي عريس أو قريس كساقا إفريج عريس أو قريس كساقا أو قتاتي أو عريب ويدي سر أو نين ألاب إيسانيك أو ماش صور نووي oo wuxuu yiri alaabey ku gadatay waa lacagta habeenii maalin aan u dhafray oo habeenii maalin nin aan ku baryay manaag aan dhahay ii soo dir kifti ii soo dir aan dhahay oo wuxuu dhahay ninkii oo ii qaada waaya waxa ku samaysane oo ina alaaba ku dhiganaya oo lacagta oo ii kare 180,000 kunki doolar oo ayde oo ii kare kunki doolar oo gabadha alaabta meesha u yeesho in kare wuxuu u muuqatay 80,000 oo doolar oo hooyade bis aan u muuqato mfate sideeta kun oo barka soo ay bixisay aa muuqato xir inta ka koraysa ana iskale ee kun doolar oo kale tashaaftu ku maqan kana arciira u dhibarawa lacagti ma qasta waca ahooyo waca adeerko waca gabdha saaxiibna ho waca wiilal waxa anay koosr ma waqabin bano han bilbisa qaba haarana kuli jiif jiraan naqtas ma qabi jirin ma fahante alaabteedna eeda dhigatay naqtas ma waqabin baane anay haaran mu uu wasaay nin kunto sano jiro oo aabe ku faa inoo ilmaanta ku faaro oo ino xaraana koosir ku wasaay qaraanka iyo lacagta oo waay iyo u quwad ala mataya abaa baasay ara lacagta subaxaara weera mustaqbal ku sameesto oo ku baxo oo meel ku aado murno ingiriye maanta dhan lacago qof walba weydiina qof kasta wuxuu dhahaa koosar anisaana yaali jiri ma qabi jiri xaaraano kula jiifa jira gabar kasta oo asxaabana way soo wece waxay dhahaynaa ninka uu kula jiifa jira miyaa intaas xaaraano ku hooyada wuxuu kare dahab oo laba sano ka hor ka maqnaay oo walaashi wuxuu ku labadaas kun oo doolar koosara dahab kaskaa xadda oo kaa qaadato oo ugu diray waa soo wacday waxay idhaahda nooya nooya dahabkeega xadday dagaal maanta iila soo istaagtay qoraalada adduunka ay soo qorteen waxaan kula anibaa dahab kaa qaatay ani ma wax kaa qaad ma ninka ishadda ka horna qofa isdagaalsana inta iisoo ii heshiisay oo cadowga ay galaan ii soo martay ee youtubekayga iga jabsatay oo waxaa kula fiidooyaal 900,000 900,000 igu jiray ee iga dileeday
شخص ولا المهن نينك على وجهك تقولي فرست هاي وعلى هذا لهذا الله هاي لما بك على ركيا سيس لهذا لهذا ما فهمت أنا وطبعا أنت مهست ويل إلى الشيء أو مال إيه سارة ويل ما أنت إلى الشيء أو مال إيه سارة أو نكسي علنا أو ملحي يسوق على ما إقوى ما إدقوى قولي إسلامي لا جوا هدرتان قولي نوو يقصوا برصدا ويقصوا بحصدا قولي مهستي قمنا داد إسلامي لا وقايا إلى نوشا أنا قولي إسلامي لا ما أنت كنو لهاي أجوغا أو أفتان بير قولي أيام بيرنا سيحنو يا ما لا سيحنا مهستي قولي أيوا يقصوا بحصدا أصيا نحجيفا ويقصوا برصدا ما فهمت نفس الدين أنا أولا بقايا حسنا كان أموك دينا ما فهمينو حتى أنا ما أنت لعو وهستا ما لعك قاتي أنا ما لعك قاتي لعو ما لو يقصي ما جرتو شنكونا دول ربانو يقشينا ما حاني حقي لو قلع ما حاني نباتينا واي او حقي وقلع نكساني محو حقي وقلع محو نباتينا محو أنا لعك يوقف سرع او بانه والبيضو حق ولايا مو شاكتو انتو حق ولا ما شاكتو ورويلي يا صوت مش لسيد تكان كاس حتى يرسك تمكش ناق اصل سيجري اصل انتو كريجري اصل عراش سوين كبن كو حق جري اصل عول جري كبرن تكان كدنبا افرت شاي صادق حتى قرار اسكو عم سو عول يا اسي او صبح كستا او كعاي صبح كستا او كعاي اصل بيلنا شنكون دول روبين صوي هذا كراني او بان او اوصى شيء كلام حسنا منيا قاو صرت ما قبطت اسرهاي لا مركلو دها غورا ويل لا دلنا اويس غورا ويل لا دلنا عيشوتو ما تد ويل بي لا دلن اذا عيشو او نين اب برسو او نين ابهديلو أنا وحقنا ما أنت أصص إلى نخمة ولا لا أنت إلها يقرأ وإلها يقرأ وايتن ما فهمت تاس وإلها حكي سكسة طواي مش لنا لكن معلمة إير كان عمل آمو تستو لب كان عمل آمو تستو حضرة ما قرب كي إنه سوي الجوين قرب كي إنه سوي إلى هذا الشيء ولا الكي او جوغن ومانت نين ميل اي سار كر او جوغن ادريما انا مركا عمل ولا لمدا ولا لمدا ولا بالله وادريما ويل كل دش مكا اكتاد جوغن وادريما ولا لمدا ولا لمدا مانت سا ادريما ويل لا مش سا وروا مانت لكن مهستي ويل مانت عاوي اي لا دش ومانت نين كس مدخي اي قاو او ميل اي سار أو لعقتو إغهستو أو ملك سارونو قبناس أمسي مهستي ولال مهستي ولال أنا إغهستو نين كستنا نين حالا نين رقا نين رقا كاعليو كمال ترق لأنا أنا قطو نين كدبالك حتى أو دقون كقشن كارونا وكسوها بيسنا مفان وكسوها بيسنا جر شو بسا؟ واه هذا لمحي إيسو وع واسمن مرب يعني محي إيه قب كران ننكس ما يقع إلي كران لعكت من إيسو قري لعكت بنتو يشاهينا ما من يمسي كرا قري يا ونحفر يا من يبرو كرا واكست واه الله هذا محاكلة لايف كوا كجرا فردوسي ناف صواق اللايف كده فيرسيش واه هذا لو محاك صبحا ما كسب حي اسار هداربتت اسار انا في صباي واحد لا واحد لا انت وحدن وا شيغه
وأقلها محلي عيلة هذه محاوح بينه ويوشي أنا واح إلا ده شيء ملهن واح واح يسارع مجرو نين واح يسارع مجرو نيكستو ما أنتو تلكي يحيق واوعي قف قف يسارع سملهن نين كان بأسارو يجري قصرويا قريا يو إفريا لباح عملو قريا يقول راح يسنويا يا يعلنا يا ري يا يعلنا ما أنت الحبري قدر دي يعلنا سنيك اسمرو يا يعلنا مرارة يا يعلنا أنا لكن ولا الحق هذا كي هاي لا يا بعد على نينو يا ولا الكي هاي لا يا بعد على واي قبيل ما أهم ولا وح أنك بحاي ملا وح أنك بحاي ملا هن نينكاس أو أضيق أو دقة أو قبدي سكنت صدق واحد جرتا قبديس 1998 كله بجريت قبديس لا وصل جرتي انا وفعتاي او يقري وانن اذا ناكتيس او لو عنق متامه او دشي مركا لا تنطي او وصي او حارات كو وصي لا ميرسد مركا اوريالته ناقت جريرت كو يرسيالته ما انت اصلي اني غورسدني كدحوا انا اصحاب ما يسمينا اصحاب ما يسمينا انا نين ناجيس إلما هو ده لي الميس وعلي أسحان ما يسمينا أنا يا نيو نيو هدا حالة والله لا هاي أما حالة حرانة عرفت دينا إذا عرفت أنا هوسو جيسن دورك كقراو دورك كقراو دورك لا ولا يا لا دفك دفك فمر كالو مسو جيستو دفك توبة أو حريفين أو الجميل تا دفك إسلام هذا الآن لكن جبر مساكينة أو كأمنتي نين دعاء ولي يسمع أركن كن ناني دعاء ما أهان سبب أي دعاء أنا محايم على سلام وياي ما يم على سدد كل اللي عجرة أو حالا بنت لوشة عجرة ما ليم على يا إيشك ما ليم على يعني محايم على سا كل عجرة ما يم على سا هاي وحب حاوعين ألاك حاوعين فمل كي حاوعين أسكر إلى صوتك شرع إلى صوتك ساني حوالها دو أكتر إيكا مقياه شرعي إلى تيكسو شرعي يا مال إيكا سارا شرعي إلى سو تيكسو ودن دولار لا جرتاني حتى حوالا كالع أو حوالا كارو أو حوالا هذا هستان ولي حوالا حرار قفل عقل وحاستو ولي العقل عنا مجرتاني مفهمت